السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. مرحبا بكم من جديد. دونك غادي نكملوا لي دوزيام زون ديالنا. دونك درنا لي بروميير زون، دونك غادي نديرو لي دوزيام زون. يعني شنو في، يعني كتلاحظوا بلي انا كونستانت، يعني زيرو ديسيبل بار ديكا. من هذا كنقولوا لي بونت ايكالا زيرو. نو، ماشي بونت ايكالا زيرو، رد البال. دونك شنو كنشوف لي زون اللي قبل شنو فيه؟ لي بونت ديالو ايكالا موان زان. تري بيان. دونك لي بونت ديالو ايكالا موان زان. باش نوصل انا لزيرو في لي بونت ايكالا زيرو شنو خاصني؟ يعني موان زان بلس ان ايكالا زيرو. دونك لي بونت هنا هو ان. مزيان هكاك. دونك ها حنايا. دونك شنو غتولي الا كان لي بونت 1 غتكون لي فونكسيون جي دو جي اوميغا ايكالا 1 بلس جي اوميغا ديفيزي باغ اوميغا زيرو، يعني اوميغا زيرو كنشوفو الراس ديال لي زون، الراس ديال لي زون ديالنا، و ان موان جي اوميغا ديفيزي باغ اوميغا زيرو. دابا جي ما فيهاش مشكل، دياغرام دو فاز دامبليزيد ما كاينش مشكل، ولكن لي فاز هو اللي غادي يحدد لينا واش هادي ولا هادي. دونك شنو هو لي فاز ديال هادي ايكالا بي سيغ دو، هادي ايكالا موان بي سيغ دو. مزيان. دونك انا شنو عندي لا فاز هنايا؟ ايكالا كوا؟ ايكالا زيرو. دونك في ايكالا زيرو، يعني عندي في زيرو، ما هادي ما هادي. دونك شنو المشكل؟ ما كاينش مشكل. كنرجع للفوق. شنو كاين عندي دي فازاج هنايا؟ موان بي سيغ دو. عندي هنا موان بي سيغ دو. دونك موان بي سيغ دو بلس بي سيغ دو ايكالا زيرو ايكالا زيرو. تري بيان. دونك شنو خاص تكون عندي؟ خاص تكون عندي بي سيغ دو. بي سيغ دو. دونك لي فونكسيون ديالنا جي دو جي اوميغا ايكالا 1 بلس جي اوميغا ديفيزي باغ اوميغا زيرو ايكالا كوا؟ دونك جي دو جي اوميغا ايكالا كوا؟ 1 plus 1 plus non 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 non, attention attention. donc هنا ماشي 1 بي، هنا بلس بي سيغ دو. كاين هاد الموا هادي، دونك بلس بي سيغ دو. كاين هاد الموا هادي، attention. دونك في ايكالا زيرو. دونك بي سيغ دو يعني ديال لي زون اللي قبل موان بي سيغ دو ايكالا زيرو. دونك شنو خاص تكون عندي؟ هادي عندها بي سيغ دو، هادي موان بي سيغ دو. دونك موان بي سيغ دو خاصني تكون عندي موان بي سيغ دو. دونك موان بي سيغ دو هي اللي كاين. من هادشي يكون واضح. دونك مزيان. دونك موان بي سيغ دو. دونك جي دو دي جي اوميغا ايكالا كوا؟ 1 موان جي اوميغا ديفيزي باغ اوميغا زيرو. اوميغا زيرو ايكالا 0,2 0,2 0,2. مزيان. دونك هنا 1 موان 1 ديفيزي باغ اوميغا 1 ديفيزي باغ 0,2 ايكالا 5. دونك موان 5 جي اوميغا. مزيان. دونك ايكالا 1 موان 5 جي اوميغا. دونك هنا بي سيغ دو نسيت هاد الموا هادي. دونك موان راه كتزيد بي سيغ دو. ما كانتش موان كتكون موان بي سيغ دو. كانت افيك موان نو بي سيغ دو. مزيان. تاكد حتى من الشكل. دونك بي سيغ دو موان بي سيغ دو ايكالا 0. مزيان زيرو. troisième zone. Donc غادي ننتقلوا لي troisième zone. donc troisième zone. troisième zone c'est quoi? donc moins 20 ديسيبل. يعني انت هودات من هنا، يعني من عند هذا الخط هذا تقريبا، يعني غنقولوا كاع تقريبا يعني موان 5 تقريبا ديسيبل، ياك موان 5 ديسيبل. كتلاحظوا هنا عاوتاني شوف فين دخلت، يعني مشات 2 ديكال وفين دخلت. ها دونك فين يعني اللي نقص اللي خاصه من هنا زادتو من هاد البلاصه هادي. دونك هو شحال مشات من ديكال؟ ها واحد ديكال، ها جوج ديكال. دونك شحال
يعني غتكون موان زا، يعني مشات هنايا دو ديكال مشات بكوا ب 40 ديسيبل. دونك كطلع من هنايا ها نتايا حتى لفاتت 40 بواحد شويه، هذاك الشوي اللي كاين هنا اللي ناقص هنا زادتو من هنا من ورا 40. دونك هي موان 40 ديسيبل. موان 40 ديسيبل في دو ديكال يعني موان 20 ديسيبل بار ديكال، يعني موان زا. دونك موان 20 ديسيبل بار ديكال. دونك موان 20 ديسيبل بار ديكال. دونك شنو غادي تعطيني هادي؟ يعني غتعطيني لي بونط موان زا؟ نو ماشي موان زا، رد البال. دونك هنا زيرو ياك، هنا زيرو، هنا البونط زيرو. غنشوف انا هنا البونط زيرو يعني ديريكت زيرو، غتكون هنا البونط ديالي هو موان زا ديريكتيمون، هادي كاع صادقه معاها. دونك موان زا. علاش؟ لان البونط الاخر زيرو، زيفر موان زا هي موان زا. كان هنا لا، خاص تكون هنا موان دو، لان هنا الا كانت عفوا الا كانت هنا دونك موان موان دو ايكال كوا موان زا. مي هنا كاينه زيرو صافي، دونك بونط موان زا. يعني شنو الا كان بونط موان زا؟ يعني شنو كيكون عندي؟ كتكون عندي جي 3 دو جي اوميغا ايكال كوا 1 divisé par 1 plus g oméga divisé par oméga 1 ou 1 divisé par 1 moins g oméga divisé par oméga 1 g oméga 0. علاش درت اوميغا يعني الراس قلنا ديال لي زون، كنديرو ديما الراس ديال لي زون. مزيان. دونك شنو هو الديفازاج ديال هادي موان بي سيغ 2، هادي بي سيغ 2 عرف بها هاد الموان هادي. دونك انا عندي في الديفازاج كوا موان بي سيغ 2. مزيان. في الا مشات لانفيني اوميغا مشات لانفيني كتعطيني موان بي سيغ 2. هاد لي زون هادي شنو كانت عندي؟ الديفازاج ايكالا زيرو. دونك في هنا زيرو موان بي سيغ 2 ايكالا موان بي سيغ 2. دونك هنايا هادي هي اللي غادي ناخذ. دونك جي 3 دو جي اوميغا ايكالا 1 divisé par 1 plus g oméga divisé par oméga 1 avec oméga 1 égale à quoi? Égale à 10 à la puissance 2, يعني égale à 100. 10 à la puissance 2 10 à la puissance 2 يعني égale à 100. دونك مزيان. دونك جي 3 ديالي شنو كتساوي؟ كتساوي ليا هي 1 divisé par 1 plus 0,01 g oméga. 1 divisé par 100 هو 0,01. دونك مزيان. هذه هي جي 3 ديالنا. دابا غادي نحدو لي فونكسيون كاملة. دونك g de p égale à quoi? g1 fois g2 يعني moins 0,1 fois h fois 1 moins 5 g oméga divisé par p facteur de 1 plus p هنا راه هي g oméga، حتى هادي راه نديرو كلشي بجي اوميغا plus 0,01 g oméga. Donc g de p, g de هنا g oméga هنا g de p égale à quoi? Moins 0,1 1 moins 5g oméga divisé par g oméga عفوا هنا غتكون p. اسمحوا لي الاخوان كنسى. p facteur de 1 plus 0,01 p. دونك باش يمكن لي نتاكد باللي عندي لي فونكسيون صحيح هما لي بونط. مثلا دابا هاد لي بونط هذا شنو فيه؟ هاد لي بونط هذا فيه هادي شنو فيها يعني بلس 1 يعني 0 1 كتكون فيه 0 1. الفاز شنو فيه؟ موان بي سيغ 2
عفوا موان بي سيغ دو. دونك هنايا هاد لي بونت هذا افيك هذا راه هما هاد لي بونت اللي لقينا هنايا. دونك يمكن لك تاكد غير من لي بونت، يعني تقدر دير لي بونت ديالك بحال هاد دابا هاد لي بونت ديالها ايكال كوا ايكال زيرو لي بونت زيرو موان زان افيك لي ديفازاج ايكال كوا موان بي سيغ دو. هنا هذا لي بونت ديالو هو موان زان افيك هادي شنو غادي يكون ديفازاج يعني بي سيغ دو. يمكن لك تاكد من هادشي. دونك بي سيغ دو بدات بي سيغ دو موان بي سيغ دو هي هكا مهوده مزيان. دونك بي سيغ دو موان بي سيغ دو ايكال زيرو موان بي سيغ دو كتهود الموان بي سيغ دو موان زان باديه من موان زان بلس ان زيرو موان زان بلس ان زيرو موان زان هي اللي مهوده الاخر. دونك نتمنى هادشي يكون مفهوم، وان شاء الله في الفيديو الجاي نتلاقاو في السيستيم نمرو 3. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.